تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 713. در این برنامه فریدون حافظی، منصور نریمان و کامران داروغه قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 713 تک‌نوازان.